يېقىندىن بۇيان خىتاي تاراتقۇلىرىدا 2020-يىلى ئۇنىۋېرسىتېتلارنى پۈتتۈرگەن خىتاي ئوقۇغۇچىلارنى غەربىي رايوندا مەڭگۈ يەرلىشىشكە رىغبەتلەندۈرىدىغان تەشۋىقات خەۋەرلىرى كۆپەيگەن. بۇ يىل 7-ئاينىڭ 12-كۈنى خىتاي تاراتقۇلىرىدا خىتاي كومپارتىيىسىنىڭ باش سېكرېتارى شى جىنپىڭنىڭ خىتاي نېفىت ئۇنىۋېرسىتېتىنىڭ شىنجاڭ سىنىپىدىكى خىتاي ئوقۇغۇچىلارغا يازغان خېتى خەۋەر قىلىنغانىدى. شى جىنپىڭ خېتىدە ئالىي مەكتەپ پۈتكۈزگەن خىتاي ئوقۇغۇچىلارنى ئۇيغۇر ئاپتونوم رايونى قاتارلىق غەربىي چېگرا رايونلىرىدا مەڭگۈلۈك يىلتىز تارتىشقا چاقىرغان. خىتاي ھۆكۈمەت تاراتقۇلىرىدىن شىنخۇا تورىنىڭ 10-ئاۋغۇستتىكى خەۋىرىدە مەلۇم بولۇشىچە، 2019-يىلنىڭ ئاخىرىغىچە ئۇيغۇر ئاپتونوم رايونىنى ئاساس قىلىپ، غەربىي رايونغا ياردەم بېرىش قۇرۇلۇشى بويىچە 2 يىللىق توختام بىلەن ئاساسىي قاتلاملاردىكى خىزمەت ئورۇنلىرىدا ئىشلەشكە كەلگەن 329 مىڭ ئالىي مەكتەپ ئوقۇغۇچىسىنىڭ 80 پىرسەنتى، يەنى 290 مىڭ نەپەر خىتاي ياش ئۆزى ئىشلەۋاتقان ئاتالمىش چېگرا رايونىدىكى ئاساسىي قاتلامدا مەڭگۈلۈك يىلتىز تارتىشنى قارار قىلغان. ھالبۇكى، خىتاي دائىرىلىرى خىتاي ياشلىرىنى ئۇيغۇر دىيارىغا مەڭگۈلۈك يىلتىز تارتىشقا چاقىرىۋاتقان بۇ مەزگىل دەل 2016-يىلنىڭ ئاخىرى، 2017-يىلىنىڭ بېشىدا باشلانغان 3 مىليوندىن ئارتۇق ئۇيغۇرنى لاگېرغا قاماش ھەرىكىتىدە ئەسلىدىكى ھۆكۈمەت ئورگانلىرى، ئاساسىي قاتلام ۋە مەكتەپلەردە ئىشلەۋاتقان ئۇيغۇر زىيالىيلىرى، ئۇيغۇر ياشلىرى تۈركۈم-تۈركۈملەپ لاگېرلارغا قامىلىپ، ئۇيغۇر ئوقۇتقۇچىلار مەكتەپلەردىن تامامەن سىقىپ چىقىرىلغان مەزگىلگە توغرا كېلىشى جىددىي دىققەت قوزغىدى. ئامېرىكا ئالەم قاتنىشى ئىدارىسىنىڭ ئالىي ئىنژېنېرى، ئۇيغۇر سىياسىي پائالىيەتچىسى دوكتور ئەركىن سىدىق ئەپەندى دائىرىلىرىنىڭ نۆۋەتتە بىر چاممىدا ئىككى پاختەك سوقۇش تاكتىكىنى يولغا قويۇپ، بىر تەرەپتىن خىتايدا بارغانچە ئېغىرلىشىۋاتقان ئىشسىزلىق مەسىلىسىنى ھەل قىلىشىنى، يەنە بىر تەرەپتىن ئۇيغۇر رايونىدا خىتاي نوپۇسىنى تېز ئارىدا كۆپەيتىشنى مەقسەت قىلىۋاتقانلىقىنى بىلدۈردى. ئىراق تۈركمەن فرونتىنىڭ رەئىسى ۋە كەركۈك پارلامېنت ئەزاسى ئىرشات سالىھى ئۆزىنىڭ ئىجتىمائىي ئالاقە تورىدا بايانات ئېلان قىلىپ، شەرقىي تۈركىستاننى قوللىدى. تۈركمەن رەھبىرى سالىھى شەرقىي تۈركىستان ئۈچۈن ئىتتىپاقداشلىققا چاقىردى ۋە مۇنداق دېدى: بىزنىڭ شەرقىي تۈركىستانلىق قېرىنداشلىرىمىز ئۇزۇن يىللاردىن بۇيان خىتاينىڭ زىيانكەشلىكى ئاستىدا ئەسىردە ياشاۋاتىدۇ. بىگۇناھ تۈرك قېرىنداشلىرىمىز سەۋەبسىزلا خىتاينىڭ جازا لاگېرلىرىدا تۇتۇپ تۇرۇلماقتا. ئەركىن تۈرك جۇمھۇرىيەتلىرى، ئاپتونومىيەلىك دۆلەتلىرىمىز ۋە ھەممىمىز شەرقىي تۈركىستان ئۈچۈن ئىتتىپاقلىشىشىمىز كېرەك. تەيۋەن بىلەن ئامېرىكىنىڭ مۇداپىئە ماگناتى لوكخىد مارتىن F-16 كۈرەشچى ئايروپىلانىنى زاكاز قىلىش توغرىسىدا توختام ئىمزالىدى. ئامېرىكا دۆلەت مۇداپىئە مىنىستىرلىكى بەش بۇرجەكلىك بىنا يازما بايانات ئېلان قىلىپ، تەيۋەن بىلەن لوكخىد مارتىننىڭ 90 دانە F-16 كۈرەشچى ئايروپىلانىنى زاكاز قىلىش توغرىسىدا توختام ئىمزالىغانلىقىنى ئېيتتى. بۇ پىلان 2026-يىلى كېلىشىم دائىرىسىدە تاماملىنىدۇ. بۇ ئەھۋال خىتاي بىلەن ئامېرىكا مۇناسىۋىتى ئىنتايىن جىددىيلىشىۋاتقان پەيتكە توغرا كەلدى. گۇگل شىركىتىنىڭ بىلدۈرۈشىچە، خىتاينىڭ خوڭكوڭ نۇسخىسىدىكى دۆلەت بىخەتەرلىك قانۇنىنى ئېلان قىلغانلىقى سەۋەبلىك، مەزكۇر شىركەت خوڭكوڭ دائىرىلىرىنىڭ سانلىق مەلۇمات تەلىپىگە جاۋاب قايتۇرۇشنى توختىتىدىكەن. گۇگلنىڭ ئېيتىشىچە، خوڭكوڭ نۇسخىسىدىكى دۆلەت بىخەتەرلىك قانۇنى 6-ئايدا ئېلان قىلىنغاندىن بۇيان، گۇگل خوڭكوڭ دائىرىلىرىگە ھېچقانداق سانلىق مەلۇمات تەمىنلىمىگەن ھەمدە كەلگۈسىدە بۇ تەلەپلەرگە بىۋاسىتە جاۋاب قايتۇرمايدىغانلىقىنى ئېيتقان. گۇگل بىر باياناتتا مۇنداق دېدى: ئادەتتىكىگە ئوخشاش، ئامېرىكا سىرتىدىكى ئورگانلار دىپلوماتىك يوللار ئارقىلىق جىنايى ئىشلار تەكشۈرۈشى ئۈچۈن سانلىق مەلۇمات تەلەپ قىلسا بولىدۇ. ئامېرىكا تاشقى ئىشلار مىنىستىرلىقىنىڭ سىياسىي ئىشلارغا مەسئۇل مۇئاۋىن مىنىستىرى خالى فېدېراتسىيە تەكشۈرۈش ئىدارىسىنىڭ ۋەكىللەر ئۆمىكىنىڭ كەلگۈسى بىر نەچچە كۈن ئىچىدە لىۋانغا يېتىپ كېلىپ، بېيرۇت پورتىدىكى پارتلاشنى تەكشۈرۈشكە قاتنىشىدىغانلىقىنى بايان قىلدى. لىۋان ئارمىيىسى پارتىيىسىنىڭ رەئىسى سېمىر كاكانىڭ ئاخبارات ئىشخانىسىنىڭ يازما باياناتىدا رەسمىي ئالاقىلىشىش ئۈچۈن 3 كۈنلۈك زىيارەتنىڭ بىر قىسمى سۈپىتىدە لىۋانغا كەلگەن خالىنىڭ كاكا بىلەن كۆرۈشكەنلىكى بايان قىلىنغان. بېيرۇت پورتىدا 4-ئاۋغۇست يۈز بەرگەن پارتلاشتا 177 كىشىنىڭ قازا قىلغانلىقى، 6000دىن ئارتۇق كىشىنىڭ يارىلانغانلىقى ئېلان قىلىندى.